هو ونگا هيس مٿي تي، هنداڻا ڪين وڪاڻا، ونگا هيس مٿي تي، هنداڻا ڪين وڪاڻا، قبر تائين ڪندي وئي، او هنداڻا هندا. مالڪ بچاء، ظالم وري آيو ٿي. Oh no! مهر ڪا خدا جي پويس. هنداڻن جو وري ڪاروبار شروع ڪيائين يا اڄ؟ لڳي ٿو اڄ پئسا ضرور ملدا. هل. ڪڏهن به نه ڇڏندومانس پئسا. خدا جي ڪا مهر پئس ڪا خدا جي ڪا هچا ڪرندا ته اسان کي تباهه ڪيو اٿائين. مان ڪاڏو ڇڏيندومانء، هنداڻن جو ڪاروبار هاڻي ڀلو ڪيو اٿائين. پائي ڇا ٿيو آ؟ او ابا، او ابا سمر، او هن هن نڀاڳي وياجيء کان بچاء. اڳي به هڪڙو ضامن ڏنومانس، اهو ضامن ماري ڇڏيو اٿئي. هل هل اڄ مون کي نه ڇڏيندو. خير آ، خير آ، ڪو مسئلو ناهي، خير آ، ڳالهايونس ٿا، ڳالهايون ٿا ڇا ڀلا ماريندو ڇا؟ ها ڳالهايون. پئسن جي لاء. نه نه ڳالهايونس ٿا، ڳالهايونس. السلام عليڪم. وعليڪم السلام، ڇا حال آ بابا؟ ڀوتار ڇا حال آ؟ خوش آهيو؟ ٻيو خير آ بابا؟ ٺيڪ ٺاڪ، ٻيو خير. ويهه بابا، ويهه، ويهه. ڀوتار بس ويهان سائين، هن جيڪو نه مون کي تباهه ڪري ڇڏيو آ، صفا ائين برباد ڪيو اٿائين. ڇا ڪيو آ؟ ڇا ڪيو اٿئي؟ سائين هن مون کان پئسا ورتا. ڇا؟ گهڻا پئسا ورتا؟ مون کان ورتائين 50,000. ٺيڪ آ. مون کان 50,000 ورتائين، ان تي ميٽر پيو ليس. ميٽر وري ڇا جو؟ ميٽر بابا. او بابا بجلي جو ڪميشن اسان جي ڪميشن ٿيندي. جو ميٽر هي وري پئسن تي به ميٽر. پئسن جو ميٽر. پئسن تي ميٽر. هيڏو ظلم 50,000 تي اڍائي لک روپيا. نه مان تنهنجي در تي مان تنهنجي در تي قسم کڻي آيو هيم بابا، مان توکي ٻانهون ٻڌي مون کان پئسا وٺ. او بابا اها ڌوڙ ته پاتي پنهنجي. بابا مون کي بابا منهنجو ميٽر هلائي ٿو، اڃا به هلائي ٿو پيو، ميٽر بند نه ٿيو ٿي. ڪيو هتي لوڙ نه ڪيو، منهنجو ڪاروبار آ، منهنجي روزي آ بابا، هتي لوڙ نه ڪيو. ابا مان کي خبر پئي آ هنداڻن جو ڪاروبار ڪري ٿو، تنهنجي ڪارخاني تي بيٺو آ. اي ملازم آ بابا مانجو، اي ملازم آ. ابا ڀلا هاڻي لٽن کي گهمان ٿو، مان وري سيٺ هوندم. ابا هاڻي مهرباني ڪر ڀوتارا سائين، هاڻي تون چويس مان کي پئسا ڏي، مان پنهنجو بابا پئسا توکي اسان وٺائي اڳلي چڪر هن خدا جي مار پئي مون کي پٽيو، منهنجي ڄنگهه ڀڄي پئي. مان علاج ڪرائي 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 مان ٿڪي پيو آهيان. اڃا نٿو مڙي، مٽڪائيندو آيو پوء به پئسا. بابا پئسا توکي ڏيون ٿا، پئسا ڏيون ٿا، تون ساهه پٽ، پئسا توکي ڏيون ٿا. ساهه ڪهڙو پٽيان ڀوتار، جلدي ڪر مان کي پئسا ڏي ابا، مان هاڻي ڏس. سيٺ هاڻي ڳالهه 2,80,000 رپيا هاڻي ٿي ويو ٿي. ڳالهه هڪڙي آ، 2,80,000 هن 50,000 ڏنو آ ۽ مان 50,000 ڏيڻ لاء تيار آهيان. هاڻي منهنجي پوزيشن اها ناهي، ڏس مان پاڻ غريب پوء پئسا ته ڏي ئي ٿو نه، غريب اٿئي، پاپ اٿئي، يتيم اٿئي. ابا گهڻا وٺان جيئن تون چئو، مان کي مون کي تون ٻڌاء. مان 50 ڏنو اٿس، اهي 50 ئي وٺ. او ميٽر ٻيٽر ختم، ميٽر کي ختم ڪر بابا. ائين ڪٿي ٿو مان بابا، مان ڪڏهن به اهو او مٿو نه ڦرائي وياجي ولو، اهي ميٽر هاڻي چڪر ختم ڪر پٽ. ڇو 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 ختم ڪيان؟ مان کي تون ٻڌاء مان ختم ڇو ڪيان، مون کي ٻڌاء. مان ٻڌايان ٿو، اسان جي هن شهر شڪارپور ۾ هڪ نئون صاحب آيو ٿي، عرفان سمو صاحب. اهي توهان وارا جيڪي ميٽرن وارا پئسا آهن انهن جي به ڪڍ آ، جوارين جي ڪڍ ٿي، ڏوهارين جي ڪڍ ٿي، منشيات وارن جي ڪڍ ٿي. اڙي هاف فرائي ڪندوئي نڀاڳا، هڪ ڄنگهه اڳي ئي ڀڳل ٿي، ٻي به ڀڃائيندي. پوء هاڻي جيئن تون ڀوتار تون فيصلو ڪر، جيئن تون چوندين. فيصلو هاڻي اهو ئي آهي، غريب آ، پاپ آ، نٿو ڏيئي سگهي، يتيم آ ويچارو، ڏسين ٿو پاڻ پورو جوڙو به نه اٿس، اهو به هاڻي مان وٽ اچي بيٺو آ، روزي ۾ لڳو آ، وري هتان به ويچارو ويندو. هاڻي پوء جيئن تو چئو. جيڪي هاڻي پئسا تو ڏنا اٿس، اهي ئي پنهنجا پئسا. 50,000 مان نوٽ 50,000 نه ٿيندي، مان ڳالهه ڪيان صحيح سڌي. فرياد عرفان صاحب وٽ. بابا ويهه ته ٺاهيون ٿا. هاڻي ڏس هاڻي اوڏي مهل مجبور هئين ته مان تو ڏي آيو هئم نه. ها پئسا مون کان وٺي وئين. اڙي ظالم ايڏو وياج پو. اڙي تهان ته ان اڙي پئسا گهڻا مون کان ورتائين، مون سان ظلم ٿي ويو، قهر ٿي ويو چاچا. هاڻي تون ٻڌ، تون هي نه مون سان قهر ڪري ڇڏيو يار. هاڻي وري مان کي پوليس جي ڌمڪيون ٿو ڏي ته هاڻي مان توکي مان ٻڌرائيندم. ويهه ته سهي، ويهه ته سهي، ويهو ته اڙي ادا، ادا تان ٻڌو ته تان سيٺ ڀلو ماڻهو آ، توکي پئسا پايا ملندا. يار ڪائي به تڪڙ نه ڪر، سيٺ ڀلو ماڻهو. ابا جان ذرا پئسا نه مردا، توکي هاڻي پئسا ملندا، ملندا بابا، پئسا توکي ملندا، جيڪو تنهنجو جائز ئي آهي اهو ئي توکي ملندو، باقي وڌيڪ غريب آ، پاپ آ بابا، نه ڏئي سگهندو. هاڻي مون کي ٻڌاء، مان کي ٻڌاء هاڻي گهڻو ڏيندين؟ 50,000 جيڪو هن توکان ورتو آهي، بس اهو ئي توکي 50,000 جي ذميداري مان ٿو کڻان. ڪارو منهن ڪيو، مان هن کي پئسا ڏنا، مان هي. ابا جيڪي تون 50,000 ڏنئي اهي ته ڏيونس ٿا نه موٽ. ها ها ڏيونس ٿا، ڏيونس. يار مان کي. جا 50,000 مان توکي ڏيندم بس نه. ڪڏهن ڏيندين ڀوتار؟ پهرين تاريخ تي تون مان کان کڻي وڃجانء. پهرين تاريخ؟ پهرين تاريخ تي. چلو ٺيڪ آ، مان هلان ٿو. پهرين تاريخ تي مان کي اهي ئي مان کي واپس ڏي، باقي هن ڪارونيء مان منهنجي جان ڇڏائي. خدا جي ڪا توکي توف ڪرندو، مون کي پٽي پٽي مون کي فتوائون ڏئي ڏئي. بابا مون کي جيڪو هن ڪنو ڪيو نه، هن خدا جي ڪا وڙهو نه ڪرو، خدا جي. بس وڙهو نه، وڙهو نه، وڙهو نه. چلو ٺيڪ آ، بس مان هلان ٿو. پئسا ملي ويا. چلو ٺيڪ آ، بس وري الله خير ڪندو. مان هاڻي ڀوتار هاڻي مان توڏي ايندومانء، مان نه ڏسندم. نه نه نه، ٺيڪ آ، ڪاروني ڪا خدا جي ڪا مار پوئي ڪا، خدا جي ڪا، خدا جي مار پوئي ڪا، اسان کي تباهه ڪئي. چانهه نه پيتي، هنداڻو کڻي وڃ، هنداڻو کاء وڃي بچن سان. بس ري ڀوتار، هاڻي ڪهڙو هنداڻو ٿو کارائين مان کي؟ هنداڻو کڻي وڃ ڀاء، بچن سان کاء. ابا هن کي هنداڻو کڻي ڏيس. ڇڏ سيٺ، ڪهڙو هروڀرو هنداڻو خراب ڪندو. نه ڪراء، نه ڪراء، هل وڇڙي پنهنجو هنداڻو. ها. قسم ٿي وري جو ٻيو ڏي، ٻيو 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 ٻيو. هن کان وڏو ڪونه هيو. هن کان وڏو؟ اڙي هي ئي نه کڻي سگهي اچي گوڏا کان زمين ۾ لڳا ٿي وڏو. ته پوء هن کي هن کي هن کي مٿي کڻ ته مان ڄنگهه ڀري پئي آ، خدا جي مار پئي پيريون پي. ها اٿ. ها. هليا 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 بي ڪلهي تي رکائين. ها. ها هٿ ڏيس، ڄنگهه ڪهڙي ٿي ڀڳل. هيء هيء. ها ايڏو بار نه ٿي. خدا جي مار پوندئي ڪا. هلي پئو جادي ٽاٽي نڪري وئي.